شاباش۔ اساں سر اتھاں آئے ہیں پمپ توں پاݨی پیوݨ، تاں پاݨی وی ختم تھیا، تاں تھوڑا تھوڑا ملے سارے کوں۔ اے یوسف بھائی پیتے، میں وی پیتے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب تے تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر are Y کے یار۔ پوریاں گرمیاں دے وچ اڄ زبیر بھائی سکون نال دوپہریں کوں ستے۔ او کیویں ستے جو کم کریندا رہ ڳئے بھائی، ویڈیو بݨیندا رہ ڳئے، ولا اپلوڈ کیتے، ولا تھمبنیل وغیرہ بݨیندا رہ ڳئے۔ جس ٹائم زبیر بھائی فل تھک ڳئے نا، اے ݙٹھے جو میں کہنا ہݨ ساہ کونی، نیندر ہی ہے۔ اوں ٹائم زبیر بھائی ستے تے ستا ایویں پیا ہئی نا، جہاز فل بݨیا پیا ہئی، منہ پھٹی پیا ہئی۔ میرے کوں ابو کہندے ستا ݙیکھ پیا، ایویں لڳدے جیویں بے ہوش تھیا پیا ہووے۔ پوریاں گرمیاں دے وچ زبیر بھائی اڄ تیکر دوپہریں کوں نہیں ستا۔ اساں سم ویندے ہاسے گھر ٻاہروں برانڈے تلے میں کھیݙی رکھدا یا والی بال یا کوئی ٻی چیز۔ اے زبیر بھائی کݙوں ستا نہیں۔ تے پوری گرمیاں دے وچ اڄ زبیر بھائی ستے تے او وی جہاز بݨیا پیا ہے۔ سر ایں آس تے لتاں ایں آس، ایں پھیری پیا ہے۔ ابو کہندے کہ فل جہاز بݨیا پئے۔ جنے جݨے توڑے سارے چینل کوں سبسکرائب نہیں مارے، جلدی جلدی مارا سبسکرائب کر، شروع کرݨ دے بعد ویڈیو۔ یار تساں سوچیندے پئے جو اساں کیڑے ویندے پیوں۔ اساں گھروں نکتوں ولا شکیل بھائی دی کال آ ڳئی۔ شکیل بھائی آکھیا کہ اتھائیں پمپ کنے والی بال کھیݙدے پئن، تساں وی آ ونڄو۔ اساں آکھیا چلو ولاگ دا اساں انٹرو وی کرݨا ہے، ولاگ کوں وی کنٹینیو کرݨا ہے اساں۔ اساں ولا ولاگ ہی بݨیندے آندے تے آندے پیوں ادھر۔ ولا اساں ہݨ ڄلدے پئے والی بال دے گراؤنڈ تے۔ تہاکوں والی بال دا کونا دی اتھائیں جیڑھی وی روٹین ہوئی تہاݙے نال شیئر کریسوں۔ نال پمپ وغیرہ۔ متاں اے سمجھو جو آپس دے وچ چڑھدے پئن، ہک ٻاہر دی ٹیم آندی پئی میرک دی، اساݙا انہیں نال میچ ہے پیا تے اساں ہݨ ڄلدے پئے ہیں اُݙے ہی۔ کیا بھائی؟ ہاں؟ جیڑھا ہے میپکو کمپنی ہے بجلی والی۔ ہاں۔ اے میں سݨیا جو بجلی ملتان کنے آندی پئی ہے۔ ایویں ہے کونا؟ ہوسے ملتان کنے آندی پئی ہوسے، میرے کو کیا پتہ ہے، میں بجلی دا کم کرنا۔ کیا بھائی، اے جمپ ماراں تے بچ ویساں؟ اے بلاں جھکا ہے فل۔ تقریباً اے جتھوں پاݨی نکلدا پئے، ایں کنے میرے قد کنے تھوڑا ایویں ہتھ کراں نا، تاں میرے ہتھ تھوڑے تھوڑے نظرسن، جھکا ٻہوں زیادہ ہے۔ اے جیں ویلے شاخ سکی پئی ہئی نا، جس ٹائم شاخ سکی پئی ہئی، اوں ٹائم اساں اتھاں آن ݙٹھا سے، ٻہوں زیادہ جھکا ہئی پیا۔ مار ٹپا۔ نہ، چھوڑ۔ ڄل اچھا، آرام نال۔ اے جے رستے کنے گھن امتی بس، یا اللہ خیر۔ تے ایہو شارٹ کٹ رستہ پمدے ساکوں، واٹر کنے سدھا پمپ تے ونڄ کھڑسوں۔ او جیڑھا سامݨے پمپ نظردا پئے وے، اے واٹر گھن تے ویسوں، اڳوں زمین دے وچ ایں تھوڑا ویسوں تے اتھاں ساݙا گراؤنڈ ہے پیا۔ اساں جیڑھے وی سرائیکی لوگ ہوں نا، اساں شارٹ کٹ رستہ ڳولیندوں۔ جیڑھا لمبا سفر ہووے نا، اساں کنے طے نہیں تھیندا۔ ایویں نا زبیر بھائی، اساں شارٹ کٹ رستہ ڳولیندے رہندوں۔ اگر موٹر سائیکل ہووے نا، ولا شارٹ کٹ کوں چھوڑو، بس لمبا سفر۔ ہاں۔ موٹر سائیکل نہ ہووے۔ اگر ٹردے ہوں تاں ولا اساں شارٹ کٹ رستہ ڳولیندے رہندوں۔ تے باقی زبیر بھائی آرام نال ٹریں، اتھائیں ڈھاسیں سہی توں۔ اڳلے ݙیہاڑے ڈھٹھا میں۔ یار بندہ قدرتی ڈھے ویندے، توں روز روز اوہا ڳالھ کریں۔ قدرتی نہیں، توں جݙݨ واٹر تے اݙݨ توں ڈھٹھا ہیں۔ اساں مدرسے پڑھدے ہاسے تے زبیر بھائی کوں گھدی ویندا مدرسے، اساں ویندے پئے ہاسے اتھوں ساݙی زمین دے وچ نا، ساݙی زمین دے وچ بھئی واٹری ہئی پئی، اوندے وچ پاݨی کھڑا ہوندا ہئی۔ لوک پاݨی لیندا ہئی، او واٹری دے وچوں ویندا ہئی۔ تے زبیر بھائی کھلی، ٻہوں زیادہ کھلی ہوندی ہئی تے اوندے وچ ہوندا ہئی پاݨی۔ تے زبیر بھائی جمپ کونا مار۔ میں چھوٹا ہوندا ہوندا، اے اتھوں جمپ کھا ونڄن۔ میرے کوں آکھن، توں اتھوں کھا ویسیں۔ تے انہیں the time ضائع کرݨا ہوندا، مسجد ویندے ہاسے۔ میں جمپ کھمدا، پاݨی دے وچ ونڄ پمدا۔ ولا میرے کوں ہک ڄݨا گھر گھن ویندا۔ گھر ویندے ہاسے، کپڑے شپڑے وٹیندے ہاسے، تقریباً 9:30، 10 تکر ٹائم لڳ ویندا۔ تے ویندے ویندے آندے تے ویندے ہاسے، ولا استاد پچھدا، کیا تھئے؟ اے معاملہ تے۔ اساں سارے واپسی کونا ویندے ہاسے۔ میں تے ممتاز بھائی اساں ویندے ہاسے پئے، تے اساں اسد اللہ کوں آکھیندے ہاسے، میرے چاچے دا پتر ہے، میرا کزن ہے پیا، میں سمجھو جو زبیر بھائی کوں او گھر گھن ویندا ہئی، کپڑے تبدیل کروا تے ولا گھن آندا ہئی مدرسے۔ یار، مدرسے ٻہوں چس آندی ہے، جانا مدرسے پڑھدے ہاسے، ٻہوں ڈھڳ طالب ہوندے ہن، یار دوست، چھوٹے وݙے سارے کٹھے ہوندے ہاسے، ٻہوں مزہ آندا ہے۔ مدرسے دیاں یاداں حالی ساکوں جیویں سوچیندوں نا، حالی یاداں ایویں ساکوں خوش طبع لڳدیاں ہن، حد کنے زیادیاں۔ چلو جی ویور، اذاناں وی عصر دیاں آندیاں کھڑے ہن تے اساں وی گراؤنڈ تے پہنچ چکے ہیں۔ او سامݨے کھیݙدے وی کھڑے ہن۔ میرے کوں شکیل بھائی کال کیتی ہے کہ جلدی پڄ، جو ٹیم آئی کھڑی ہے۔ میں آکھیا ایویں مذاق کریندے پئے ہوسے میرے کوں جلدی سݙواوݨ واسطے۔ میں سکون ماحول نال آندا پیاں۔ اڳوں آیا تے آئے وی کھڑے ہن، کھیݙدے وی کھڑے ہن او۔ تے باقی ہݨ ڄلدے ہیں، ڄل تے میں وی کھیݙاں تاں کوئی تھوڑا بہتا سین ݙکھیسوں اساں۔ شاباش۔ ماشاءاللہ جی ویور، کافی دیر گیم ݙیکھݨ کنے بعد اساں ہݨ پہنچ چکے ہیں پمپ تے پچھلی سائیڈ تے۔ ویور، نمبراں دی صورتحال تہاکوں ݙس گھناں، ساݙی ٹیم دے 17 نمبر ہن، انہیں دے 20 ہن۔ ماشاءاللہ جی ساݙی ٹیم دے تقریباً چھ یا ست نمبر ہن تے انہیں دے تقریباً 15 توں 17 نمبر تھی ڳئے ہن۔ ولا نمبر چھکے نے، ہݨ نیڑے لڳ ڳئے ہن۔ ماشاءاللہ جی ہݨ کم بیک کیتے نے۔ انشاءاللہ گیم جتسن۔ تے تیرا کیا خیال ہے، جتسن ہرسن؟ جتسن انشاءاللہ سئیں۔ انشاءاللہ۔ یار اے میکوں آکھدے میرے نال مال لڑ، لڑسیں؟ ہاں سئیں، آ ونڄو سئیں۔ ٹھیک ہے، کیمرہ مین آوے، اڄ تیرے نال مال لڑنی ہے میں۔ ٹھیک ہے، آ ونڄو سئیں، جتنا ہی لڑنا لڑنا۔ تساں جت ویسو ولا میں نو؟ پتہ کونی، مقدراں دی ڳالھ ہوندی ہے۔ اچھا۔ ولا میں مقدر دا سکندر ہاں۔ مذاق کریندا پیا، ایویں میرا دوست ہے یار، کٹھے سکول پڑھدا رہندے تے اے پڑھدا رہندے چوتھی کلاس، ایویں نا؟ جی۔ ماشاءاللہ جی، اساں سکول دے وچ کٹھے کھیݙدے ہوں، پڑھدے وی ہوں، سارا کجھ کریندے رہندے۔ یار ابراہیم، اڳلے ݙیہاڑے ایں جگہ تے اے پھٹی رہندی پئی ہئی کپاہ، اڄ کیویں یار اے ہل لڳے پئن؟ پتہ نہیں یار، ڳالھ ہے بھائی، ہک چھوکرا ہے، او یار پتہ نہیں کیا کریندا ہے، ایں فلان ولا لڑ پئن، ولا اتھوں آ کے ساݙے ملانے آ کے کہ توں پٹو سئیں، ولا پٹ گھدیاں۔ اچھا۔ ہاں۔ میں آکھیا اڳلے ݙیہاڑے ݙٹھم کپاہ ہالے نکلی کانا، اتنی اتنی ہئی۔ تے اڄ ہل ہی لڳے پئن، میں آکھیا چائی گھدی نے کپاہ، کپوائی گھدی نے۔ تے اے ولا کوئی جھڳڑا وغیرہ تھیا ہوسے تے کپاہ ولا اتھے۔ یار اساں اتھاں کھڑے ہاسے، ابراہیم بھائی وی آ ڳئے۔ اینکوں میں آکھیا ڄل آپاں ولاگ بݨاؤں۔ اے کپڑے، نویں کپڑے کونا پاتی ودا تے ولا ولاگ دا ناں سݨے بھڄ پئے گھر۔ ولا نویں کپڑے پائے، آکھے ولا آپاں ولاگ بݨاؤں۔ میں آکھیا ٹھیک ہے، آ ونڄ۔ اے میرا دوست ہے پکا، تنگ وی ٻہوں کریندے تے کھل مذاق وی ہک ٻئے نال ٻہوں زیادہ کریندے رہندے۔ یوسف بھائی، کئی ایجھا قصہ سݨا جیں تے کھل آوے ساکوں۔ واہ واہ۔ تساں سݨاؤ جا یار۔ پر اساں کافی دیر تھی ڳئی، اساں والی بال وی ݙٹھی ہے تے ولا اتھاں آئے ہوں، اساں موبائل وی لاتا چلائے سے، دوستیں آکھیا کہ موبائل چلا، اساں لاتا موبائل وی چلائے سے تے ہݨ اساں کافی دیر تھی ڳئی، تقریباً مغرب کوں 20 منٹ یا 25 منٹ تقریباً رہندے ہوسن مغرب دی اذانیں کوں۔ تے حالی والی بال کھیݙدے کھڑن، ڄلدے ہیں، ڄل تے نمبراں دا پچھدے ہیں جو کتنے نمبر تھی ڳئن، تے ولا ساکوں وی ݙسیندے ہیں۔ چیک کرو یار، اساں اوݙوں ایں آندے پئے ہاسے تے اے جگہ ݙیکھو بݨی پئی۔ اے اتھاں اے ابراہیم بھائی دا پیر آ ڳئے تے جگہ ݙیکھو بݨی پئی۔ اے کوئی بݨا ڳیا سے یا بݨی پیا ہے؟ بݨی پیا، کوئی اڳلی دیوار ٻیٹھا، اونکوں بݨاوݨ امدیا ولا بݨی پیا اڄ۔ اچھا۔ ہاں۔ اے ٻالیں دے کھیݙݨ واسطے ٻال بݨیندے رہندن، ایویں اپݨے واسطے مکان ہوئے بݨائے۔ اصل میں اتھاں اے انفارمیشن ملی ہے، ساکوں ٻہوں وݙی بیڈ نیوز ملی ہے۔ کیویں بیڈ نیوز ملی ہے؟ تساں بیڈ نیوز سݨ کے سمجھ ہی ڳئے ہو جو گیم ہار ڳئے۔ کیویں ہار ڳئے یار؟ چوکھے نمبر بݨاوݨ ݙتے نے۔ اساں 30، 35 نمبر بݨائے نے، 41 آپ کر ڳئے۔ چلو کوئی ڳالھ نہیں۔ گیم تقریباً ادھی گیم کھیݙی کھڑے آں تے آپ بعد ہی پڄے۔ ٹاپ آؤ، ٹاپ آؤ۔ چلو کوئی ڳالھ نہیں۔ پاݨی اور ختم تھیندا پئے، سارے بھڄ ڳئے۔ اساں میرے تاں اے پمپ توں پاݨی پیوݨ تاں پاݨی وی ختم تھیا پئے، تھوڑا تھوڑا ملے سارے کوں۔ اے یوسف بھائی پیتے، میں وی پیتے۔ تے باقی وار گیم ہوئی جیڑھی ہار ڳیوں۔ تے ہݨ مغرب the time we تھیوݨ والا ہے تے ولاگ دا کریندے پئے اتھے اینڈ۔ ویور، امید ہے کہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے سارے چینل کوں کرو چا سبسکرائب، ولاگ کوں لائک تے کرو۔ میں ڳالھ ملدا ہے ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔